ম্যাচ পুজো তকরিবন তিন ম্যাচ রিয়েল সজ্জু আগে কোয়ার্টার ফাইনাল ইনশাল্লাহ কোয়ালিফাই বা সজ্জু দোসে এ সকাত জু শাহিন হিরো সজ্জু গাদা আবি তক জু দান পাঁচ ওভার খতম সো মতলব আ মানে কি খেল বিয়ার উস পিনজু মহব্বত আর মহব্বত কি খেল বেজু আগে আমাদের চ্যানেল পর নয়ে হ্যাঁ তো ভিডিও দেখনে সে পেলে আপ জিবি ট্রু নিউজ এসটি চ্যানেল কো লাইক করেন সাবস্ক্রাইব করেন আর বেল আইকন পর জরুর ক্লিক করেন تاکہ ہماری آنے والی تمام ویڈیوز آپ تک بر وقت پہنچ سکیں تخان کن نرگ خان کن لا قرار کریمی سلام رسد دنگ آنے امبوی جو ڈائمن ہیروز اے بہترین کھلاڑی بولین سکھوری لی احمد بن بیٹین سے لی احمد بن اکبر بین صاحب السلام علیکم وعلیکم السلام کہ یہاں لانگ آیا سی دی گرونی نو خوش آمدی درد اور ایدان دی اب تک سوم فی میش کنو ایدان فیوریٹ ٹیم چی اندو آنا اب تک میش چی چام ڈیال سجو اور کوارٹر فائنل تھن ستمت جی الحمدللہ جو اب تک میش پوچھو تقریباً تین میش ڈیال سجو آگے کوارٹر فائنل انشاءاللہ کوالیفائی بے سجو وانا باقی تین میش شاید باقی ہے جو محسوس گوانا دو بھی ایری ٹیم پو بیلاو یعنی دی پورا دو بھی بی ایس ایل انو گا ٹیم پو گاؤں پاسی لیحمو ٹیم شاست دوسرے اس وقت جو شاہین ہیرو سے جو گدا دوی بال ڈائمن بیسٹ ہے سب سے پہلے بیسٹ ڈائمن ہی ہے جو گدا اس کے بعد جو شاہین لگ رہا ہے جو آگے اس میں جو اور بس میرے ذہن میں یہی ہے جو یہی ہے جو محسوس دو بھی بال ماشاءاللہ سے دوسرے شاہین ہیروز اے نا سپر سٹارز کا اردو میچ ہوئیں گے وانا دیوں میجی بارین نو یہ ریچی تجیہ ہو میچ بارے جو امید جو ابھی تک جو دہن پانچ اوور ختم سو اس کا کچھ میچ ہو رہا ہے جو شاید دیکھ رہا ہے جو آگے کیا ہو چی وہ جو تین میچ پہلے میں نے جو وانا اہل بلدستان گاتی اناسی کرکٹی مقابلہ ہوئی کریک سی فری بار روندی فری کرما فری شکری فری دو بارے یہاں اچھی پیغام دیتے دو گامل تو اچھی پیغام چیز رکھ جو بہرحال بس کھیلو جو انٹرٹینمنٹ کرو جو ان میں جو کھیل ایک جسمانی ورزش پہ ہے جو بس یہ پیغام ہے جو ارگون فیسٹیول ان کھچا کوپول ان کھچا فڈا سنگتی بلسستان لا امونی کے حوار ہے دو بار یہاں چیز دو بار جو مطلب امن کی کھیل بھی اروس پنجو میچ کا مطلب ہاں یہ جو امن محبت بڑھنا جو انا محبت یار محبت کی کھیل بھیجو اگے جھگڑا فساد لینی نو چن گریز بھیجو بس یہ پیغام ہے جو یری انچن شزه وانا ایدان گامی ساجنا سر مزرت